اسلام گڑھ سائیڈ اپر تک لگے ساں کہ کیبلاں پانے نا پروسیس جیہڑا ہے کنٹینیو ہے۔ اے دیکھو، اے 40 میٹر نا بیم سٹارٹ ہویا سی نا، اس جگہ پر جناب جیہڑیاں ٹرپٹ پلیٹاں لگیاں سن نا، اس نے اندر کیبلاں پان لگے ہوئے۔ رٹھوا ہریام برج میرپور سائیڈ نا تساں ویو تکن لگے ہو، اور اس لگے انٹری جیہڑا نا او 14ویں سیگمنٹ وچ، دوواں سائیڈاں پر 14، 14 سیگمنٹ مکمل ہوئے ہوئے ہن، اور باقی جیہڑا نا 23 میٹر رہی گیا ہوا ہے، اس نے چوں 5، 5 میٹر نے چار سیگمنٹ ہوسن، اور لاسٹ وچ جیہڑا نا انشاءاللہ 3 میٹر نا پھر ایک سیگمنٹ رہی جاسی، اور رٹھوا ہریام برج مکمل ہوئی جاسی انشاءاللہ۔ ایک پھیرا کے بعد چھوڑنا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ویلاگز قاسم عرفان نے نال۔ اج ڈیٹ ہے 2 مارچ 2026 اور دن ہے منڈے نا، اور موجود ہاں رٹھوا ہریام برج میرپور سائیڈ۔ بیک گراؤنڈ تک لگے سو جناب، پروجیکٹ بالکل مکمل ہونے نے قریب ہے، اور اج نی تازہ ترین اپڈیٹ جیہڑی ہے او تساں نال شیئر کرساں۔ سب تو پہلے تساں کی وزٹ کراساں بیس آلی سائیڈ اپروں، اور پھر لے کے جاساں تساں کی انشاءاللہ ٹاپ آلی سائیڈ اپر۔ اور کل جیہڑا نا کچھ کیبلاں جیہڑیاں نا او پائی چھوڑیاں سن 14ویں سیگمنٹ وچ، اور باقی جیہڑیاں نا او اج پاسن، اور تساں کی کیبلاں نا سارا پروسیس وی دساں۔ اور سب تو پہلے جناب ہن جلنے آں تے تساں کی بوٹا چ بہی کے نا تے وزٹ کرانے آں جناب دوواں سائیڈاں نا، کیونکہ لاسٹ ڈے اساں گئے ساں نا، اس دن میرپور سائیڈ اپر انٹری جیہڑا ہے نا او نیکسٹ سیگمنٹ وچ جائی رہی سی، لیکن اسلام گڑھ سائیڈ اپر نہیں سی۔ اور اس ویلے دوواں سائیڈاں پر 14، 14 سیگمنٹ جیہڑے نا مکمل ہوئے ہوئے ہن، اور تکنے آں کہ ہن مزید کتنا گیپ وچ رہی گیا ہوا ہے۔ سو سارے نے پیار محبت نا، تساں نی سپورٹ نا شکریہ۔ اور اچھو ہن سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ چینل پر نویں ہو تو چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تو ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ جی ویورز، تکن لگے ہو تساں خوبصورت جا ویو رٹھوا ہریام برج نا۔ پہلے میں کہا تساں کی اتھوں جیہڑا نا اپڈیٹ دئی لواں، تے پھر مچھوا وی تیار ہے اور جاساں اسلام گڑھ سائیڈ اپر اور پھر مڑی کے واپس اچھساں اور تساں کی دساں جناب کہ ہن مڈل چ کیا جا ویو لگنا ہے۔ اے تکو ہاں جناب سامنے۔ کیسا لگا تساں کی ویو؟ اسلام گڑھ سائیڈ اپر وی 14 سیگمنٹ مکمل ہوئے ہوئے نے اور میرپور سائیڈ اپر وی، اور انہاں دوواں سائیڈاں پر کیبلاں جیہڑا پانے نا پروسیس ہے نا، او کنٹینیو ہے۔ اس تو بعد انشاءاللہ رزلٹ آئی جاسی۔ کل میرپور سائیڈ اپر انشاءاللہ کیبلاں نی سٹریسنگ ہوسی اور گینٹری نیکسٹ سیگمنٹ یعنی کہ 15ویں سیگمنٹ وچ جاسی اور پھر پچھے ایک سیگمنٹ رہی جاسی میرپور سائیڈ پر۔ جس طرح کہ تساں کی پتہ کہ 16 سیگمنٹ جیہڑے نا، او دوواں سائیڈاں پر ہوسن، اور انشاءاللہ جیہڑا لاسٹ سیگمنٹ ہوسی نا، او انشاءاللہ ہاف ہاف ہوسی دوواں سائیڈاں پر۔ اے سی جناب اس سائیڈ اپروں ویو، اور اچھا ہن مزید جیہڑا نا تساں کی انتظار نہ کرانے اور جلنے آں بوٹا چ، تے تساں کی ویو کرانے آں جناب بوٹا چوں رٹھوا ہریام برج، میرپور سائیڈ نا وی اور اسلام گڑھ سائیڈ نا وی۔ مچھوا ساڑا انتظار کری رہیا وے۔ جلدی جلدی پہنچنے آں، کیونکہ اس سائیڈ اپروں مچھوا جیہڑا نا لوڈ ہویا آئی رہیا وے، اور پھر انہاں کی ٹھیا جیہڑا نا خالی کرنا پینا وے انہاں کی لانے واسطے۔ پانی اس دن نی نسبت ہن کافی زیادہ ٹلی گیا وے۔ ہن جلدی آؤ جی، جلدی آؤ جی۔ ہیلو جی۔ فائنلی بہی چکے ہیں جناب مچھوے چ، اور سٹارٹ کرنے ہیں جناب سفر۔ فائنلی پہنچی آئے ہاں اسلام گڑھ سائیڈ پر، اور سارا ویو تکیا ہوا ہے۔ اور جس طرح تساں کی پتہ ہے کہ جناب 3 میٹر اس نا مڈل نا وقفہ رہی گیا ہوا ہے۔ یہ سامنے تساں تکن لگے ہونے اسلام گڑھ سائیڈ۔ اے تکنے پے جناب، ادھروں پانی ہن کتنا زیادہ ٹلی گیا ہوا ہے۔ بالکل، اے دیکھو جناب، دو پلر نے جڑے اسلام گڑھ سائیڈ اپروں پانی نے اندر ہیں، اور جڑے لوہے نے پلر ہیں، اے تکنے پے ہو، یہ بھی بس، کیونکہ ہائٹ اپر ہیں، یہ آہستہ آہستہ پانی جلا لیسی نا، تے پھر یہ خالی ہوئی جاسی جگہ انشاءاللہ۔ اور مڈل والا جڑا نا، اس جگہ پر گہرائی ہے، اور جڑا سیکنڈ ہے نا، یہ بھی انشاءاللہ بہت جلدی جڑا نا ٹلی جاسی۔ اور اس ویلے بھی پانی ٹلن لگیا، اگر تساں تکو نا، اے تکو پلر نا کنارہ تکو، اے دیکھو، اے تکنے پے ہو، گلے ہوئے نا بالکل، سامنے تساں کی نشان نظر اچھنا پیا پانی نا، تکو پانی ہن ڈاؤن ہونا پیا۔ بہت تیزی نال پانی جڑا نا بالکل اینڈ لیول پر جائی رہیا ہے۔ اور ہن جناب ادھروں واپسی نا سفر سٹارٹ کرساں اور تساں کی اگین جڑا نا ویو تکاساں اور پھر جناب جاساں اساں انشاءاللہ میرپور سائیڈ پر اور تساں کی دساں جناب ٹاپ نی ورکنگ۔ اسلام گڑھ سائیڈ پر بھی کیبلاں پان لگے نے، سامنے تکن لگے سو۔ جس طرح اسے جگہ اپروں جڑا نا 40 میٹر نا جڑا بیم ہے نا، او سٹارٹ ہویا سی، تکن لگے ہو نا۔ اس سائیڈ پر جڑا نا ٹرمپٹ پلیٹاں لگیاں نا، اس جگہ اپروں جناب کیبل جڑی ہے نا، او پان لگے نے اور پھر ونچ مشین نال چھکنے نے اور بالکل جناب جاسن اینڈ پر جڑا آخری سیگمنٹ ہے نا، اس نے وچ 14ویں سیگمنٹ وچ۔ اے سامنے تساں تکن لگے ہو کیبلاں نا پروسیس۔ اے تکو۔ دوواں سائیڈاں پر ان کے کیبلاں پانے نا پروسیس جڑا ہے، او کنٹینیو ہے، اور کیبلاں نی لینتھ جڑی ہے نا، او بڑی ہوئی گئی ہے، اور ایک دن چ ان کیبلاں نا جڑا پروسیس ہے نا، مکمل نہیں ہونا۔ کل بھی میرپور سائیڈ پر کیبلاں کچھ پائیاں نے، لیکن باقی جڑا نا ایک دو کیبلاں جڑیاں نے، او رہی گئیاں سن۔ او امید ہے کہ اج پاسن۔ اے ہن پارلی سائیڈ پر جلی کے نا تساں کی ساری صورتحال دساں، لیکن اے سامنے تساں تکن لگے اسلام گڑھ سائیڈ، اے جناب 14واں سیگمنٹ ہے جڑا، اس نے اندر کیبلاں پانے نا پروسیس کنٹینیو ہے۔ تکو کتنا مشکل پروسیس ہونا میں سارا کس طرح جناب کیبلاں کی بینڈ کری کے اتنی زیادہ ہائٹ وی انہاں نی لینتھ ہونی ہے، اس کی آنن لگے ہوئے۔ اسلام گڑھ سائیڈ نی وی جناب تساں اپڈیٹ تکی کندی ہے، تے کوئی ادھر اچھنے نا کتنا فائدہ ہویا ہوا ہے۔ اس سائیڈ اپر وی جناب کیبلاں جڑیاں نا او کنٹینیو ہن۔ اور ہن جلنے آں جناب واپس، کیونکہ مچھوا جڑا نا لوڈ ہوئی گیا ہوا ہے۔ لو جناب، الحمدللہ واپس بھی آئی گیا۔ ہاں، مووی بنی گئی ہے۔ جی ویورز، کیا جا لگا تساں کی بوٹا چوں سارا ویو؟ تساں تکیا جناب کہ بالکل مائنر جا جڑا نا وایا او رہی گیا ہے، اور انشاءاللہ بہت جلد یہ 3 میٹر جڑا نا مکمل ہوئی جاسی۔ جگہ کافی زیادہ ہن خشک ہوئی گئی ہے۔ اے جگہ ہونی سی جتھے اے نماز پڑھنے سن نا، اے نماز نی جگہ جڑی ہے نا پکی بنائی سی، اتھے کنکریٹ کیتی سی۔ آ تکنے پیو، اس نی سائیڈاں پر کپڑا بھی لایا سی اور اس جگہ نماز پڑھنے سن۔ اے پورا تھڑا جڑا نا اے او سامنے آیا ہوا ہے۔ باقی ہن کافی زیادہ جگہ جڑی نا ڈرائی ہوئی گئی ہے۔ جس لے پانی لتھا سی اس لے جگہ تے جڑی ہے بہت زیادہ سی پتہ نہیں گلی سی، لیکن ہن آہستہ آہستہ ساری جگہ جڑی ہے نا سیٹ ہونی پئی ہے۔ تکو ہاں جناب، کتنا خوبصورت ویو ہے۔ سائیڈاں پر سرسوں اور درمیان چ جناب روڈ ہے، ماشاءاللہ۔ اور نال ہی جناب ساڑا پروجیکٹ ہے۔ جائی رہے ہیں جناب ہن ٹاپ والی سائیڈ پر۔ اس جگہ پر جناب پل سٹارٹ ہونا ہے۔ اے ہن ٹچ ہون لگے اساں مین روڈ پر۔ اے تکو۔ جی جناب، ویلکم آنا اگین تساں کی میرپور سائیڈ نی ٹاپ اپر اور جلنے آں اینڈ اپر اور تساں کی دسنے آں جناب کہ کیا صورتحال ہے، کیا کوئی جناب کم جاری ہے اتھے۔ ویسے چانس ہے یہ کہ کیبلاں جڑیاں رہی گئیاں سن، او کیبلاں جڑیاں اج فائنل کرسن۔ بالکل جناب، 14ویں سیگمنٹ دیاں جڑیاں کیبلاں نا، انہاں کی جناب پان لگے ہوئے۔ اور پھر اس کے بعد انشاءاللہ کنکریٹ نا ڈن ہوسی، پھر انہاں نی سٹریسنگ سٹارٹ ہوسی۔ جی ویورز، تکن لگے ساں کہ دوبارہ تو جیڑا نا، اے بڑے عرصے بعد تساں اے سین تکیا ہوئے، تساں مختلف اینگل نال تکنے رہے ہو کہ کیبلاں کس طرح پئی رہیاں، لیکن اس دفعہ تساں تکن لگے ہو کہ بہت ڈفرنٹ انداز وچ جناب کیبل پئی رہی ہے۔ اور حالانکہ مشین جناب اس نے اندر چلی رہی ہے، تکن لگے ہو جیڑی چھکن لگی ہوئی ہے ونچ مشین، لیکن جتھوں 40 میٹر سٹارٹ ہویا نا، اتھوں کیبل جیڑی ہے نا باہر نکلسی۔ میں کہا پہلے تساں کی ادھروں پانے نا جیڑا پروسیس ہے نا، او تساں کی دسی جلاں، پھر تساں کی دساں کہ کتھوں اے کیبل باہر نکلسی۔ بالکل جناب، 14واں سیگمنٹ جیڑا ہے، او کنٹینیو ہے، اور جیڑا 40 میٹر جتھوں سٹارٹ ہویا سی نا، اس جگہ اپروں جناب اے کیبل باہر نکلسی۔ اے دیکھو ہاں جناب، سارا عملہ جیڑا ہے، او کٹھا جناب کھلتے ہوئے، اور اس کی اپروں جیڑا نا ہتھاں نال چھکن لگے ہوئے نے، اور اندروں جیڑا نا، جیڑی کیبل ہے نا مشین دے نال کنیکٹ کیتی ہوئی، او جناب چھکی رہی ہے کیبلا کی، اور پھر باہر نکلسی جائی کے جناب، تساں کی پتہ نا کہ 14 سیگمنٹ ہیں اور 40 میٹر پچھلا، سو اندازہ لائی سکنے ہو کتنی بڑی کیبل ہے۔ صبر، صبر شیر خان، صبر۔ نال نال جیڑا نا انہاں کی سیٹ وی کرن لگے ہوئے نے اور ادھروں جیڑا نا مشین جیڑی ہے نا او اس کی چھکی رہی ہے اور بہت جلد جیڑا نا اے کیبل جیڑی ہے پوری مکمل ہوئی جاسی۔ ویسے کل کیبلاں نا انہاں پروسیس سٹارٹ کیتا سی، نال تکن لگے ساں کیبل پئی ہے اور جسٹ جیڑیاں نے دو کیبلاں او رہ گیاں سن، انہاں کی جناب اج مکمل کرن لگے ہوئے نے اور پھر انشاءاللہ چانس ہیں کہ کل جس طرح رزلٹ آئی جاسی نا، تو پھر انشاءاللہ انہاں کیبلاں نی سٹریسنگ ہوسی اور گینٹری موو ہوئی جاسی جناب 15ویں سیگمنٹ وچ۔ دوبارہ تو مشین ہن کنٹینیو ہوئی گئی ہے۔ رٹھوا ہریام برج، میرپور سائیڈ نی ٹاپ اپر تساں اپڈیٹ تکنے پے ہو۔ اج دوواں سائیڈاں پر جناب کیبلاں پین لگیاں۔ بالکل جناب اگے تساں کی بوٹا چوں ویو کرایا سی کہ جیڑا اس سائیڈ پر جناب جتھوں 40 میٹر سٹارٹ ہوئی رہیا نا، اس نے اندر جناب کیبل پئی رہی ہے، کیونکہ ٹرمپٹ پلیٹاں جیڑیاں نا اس نے اندر لائیاں سن جسلے او 40 میٹر بنانا سٹارٹ ہوئے سن۔ اج انشاءاللہ کیبلاں نا پروسیس جیڑا ہے نا، او فائنل ہوئی جاسی اور پھر انشاءاللہ کل انہاں نی سٹریسنگ ہوسی۔ اچھا، ہن جلنے آں جناب دوسری سائیڈ اپر۔ اے سامنے تساں تکن لگے ہو، اے 40 میٹر نا جیڑا ٹاپ ہے نا، جس جگہ اپروں اس نے اندر، تساں کی پتہ نا کہ کنکریٹ کیتی سی اور ویٹ جیڑا نا اس نے اندر پایا سی، او جناب تکن لگے ہو، ہن اس کی جیڑا نا بالکل مکمل ہوئی گیا ہوا ہے اور اس کی اپروں ہن سریا نا کم جیڑا نا او کرن لگے ہوئے نے اور اے بالکل جناب اپروں ٹاپ جیڑی ہے نا اس نی اے مکمل ہن بند ہوئی جاسی، یعنی کہ کنکریٹ ہوئی جاسی اور اے بالکل جناب سارا فائنل ہوئی جاسی۔ اے تکن لگے ہو اس لے اس نے پر کم کنٹینیو ہے۔ اگے جناب ہن اے دوسرا ہول ہے، اس کی بھی بند کرسن کیونکہ اس کی بھی جیڑا نا فائنل کیتے نے۔ اے جناب ہن تساں تکن لگے ہو کہ کس جگہ پر جناب، اے سامنے تکن لگے ہو ونچ مشین اور پلی جیڑی ہے نا جناب، او چلو چل ہی لگی ہوئی ہے۔ اے تکو جناب، اس جگہ پر جناب او کیبل باہر سی۔ اتھوں کیونکہ پانا جیڑا نا تھوڑا مشکل سی، کیبل کی جیڑا نا بینڈ کرنا پینا سی۔ تکن لگے ہو گیپ بہوں گھٹ ہے اور بڑی مشکل نال اس جگہ پر، تساں کی پتہ نا جس لے اس نی سٹریسنگ کرنے تے جیک بھی اس نے اندر بڑی مشکل نال پھسنا ہوئے۔ اس وجہ تو جناب آسانی اے سی کہ فرنٹ پروں پان لگے اور اج ادھروں کیبل باہر نکلسی۔ اے پہلا جیڑا نا اے بیم بننا اتھوں سٹارٹ ہویا سی، یعنی کہ فرسٹ سٹیپ بنتا سی۔ اس فرسٹ سٹیپ وچ کنکریٹ ہوئی سی، بالکل جناب اے پلر نے بالکل اوپر والی جگہ ہے اور اس پوری لائن وچ جیڑا نا او لگیاں سن ٹرمپٹ پلیٹاں۔ نال والی تساں تکن لگے پے ہو نا، او بالکل جناب فائنل کیتی ہوئی ہے۔ اس نے اگے تکن لگے ہوسو کہ بالکل اگوں کپ لائی کے نا اسی او گراؤٹنگ بھی اس نی فائنل ہوئی گئی ہے اور او بند کیتی ہوئی ہے۔ اور اج جناب اس جگہ پر بھی پیسی، مڑی تے دوسری سائیڈ پر بھی، اور اس نے 40 میٹر نے اندر بھی۔ آ بھی جا۔ بس تھوڑا انتظار رہی گیا ہوا ہے، کیونکہ ادھروں تو کافی زیادہ کیبل لہی گئی سی، تھوڑی رہی گئی سی تے ادھر آیا سا، لیکن بس تھوڑا جا جناب تساں کی مزید انتظار کرنا پیسی۔ اور کیبل جیڑی ہے نا، بالآخر تساں کی پتہ نا، 15 نی 15 کیبلاں جیڑیاں انہاں کی جوائنٹ کرنے نے، انہاں نے اوپر جیڑا نا پوری کیپ بنانے نے، اگے پھر گریس وغیرہ لائی کے تاکہ وہ اندر پائپاں نے اندر جیڑا نا اٹکے نا۔ اور ایک سائیڈ پر جیڑا نا ونچ مشین چلانے نے اور اس نے نال ہک کرنے نے۔ اور جناب اتنے بڑے ایریا چ کیبل پئی جانی ہے۔ لو جناب، مبارک ہوئے، فائنلی جناب کیبل پہنچی آئی ہے، اور اس طرح جناب اے پروسیس جیہڑا وے نا کیبل والا مکمل ہوئی گیا وے۔ ماشاءاللہ جی۔ ہن جانے جانے جناب تساں کی دسنا جلاں کہ جناب جیہڑا 15واں سیگمنٹ ہے نا، اس نے واسطے کنکریٹ او کرنے تو پہلے کیا ہو رہا ہے، سریے نا کم۔ اور ادھر جناب سریے نا جناب جیہڑا شیپس وغیرہ نا، او مکمل کرن لگے ہوئے نے، بلکہ ایک سیگمنٹ نا انہاں ایڈوانس جیہڑا نا او مکمل کیتے ہوئے پورا سریا، اور نیکسٹ سیگمنٹ جیہڑا نا اس نے واسطے ہن تک او شیپس کنٹینیو بنان لگے ہوئے نے۔ کیسی لگی جناب اج نی تازہ ترین اپڈیٹ تساں کی؟ تساں کی پانیاں چ وی ویو کرایا وے، جیہڑا 23 میٹر رہی گیا وے، او اساں تکیا کہ کتنا، اور باقی جناب فیر مڑی کے ٹاپ والی سائیڈ اپر تساں کی ساری ورکنگ دسی ہے۔ تساں اتنا پسند کر رہے ہو ہمارے چینل پر اے ویڈیو، اور لائک کرنے ہو، اچھا جا کمنٹ بھی کر چھوڑے کرو، اور اگر چینل پر نویں ہونے ہو تو چینل کی سبسکرائب بھی کر چھوڑے کرو، اس والی طرف حوصلہ افزائی ہونی ہے۔ تے ہن جیہڑا نا، مکی اجازت، نیکسٹ انشاءاللہ اپڈیٹ اس نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، اللہ سوہنے نے حوالے۔